اکنون میرویم بر رقابت نهایی وزن تا 81 کیلوگرم. سومون محمد بیکов قهرمان جهان میون جوانان، برنده نشانی برنجی قهرمان جهان میون بزرگسالان، جایدار بازی‌های المپیک پاریس 2024 در مقابل رقیبش از استریا برن فاشینگ مبارزه را برای به دست آوردن نشان طلا انجام می‌دهد. واسیلی اسمولین داور درجه بین المللی از روسیه رقابت نهایی وزن تا 81 کیلوگرم را حکمی میکند. سومون محمد بیکov سال گذشته در گرند اسلم دوشنبه برنده نشان طلا شده بود و اینک باز هم برای به دست آوردن نشان طلا در مقابل رقیبی که از او شناخت خوب دارد مبارزه میبرد. یک مرتبه با هم آزمایی کردند که در مقابل برن فاشینگ سومون محمد بیکov پیروزی به دست آورده. کوشش‌های ادامه دارد هر دو برای کسب نشان طلا با جد و جهد حرکت میکنند و اینجا محمد بیکov الکی بیرون را استفاده میبرد و امتیازی یوکو میگیرد. حرکتش بسیار خوب بود. ورزشکار ما در لحظه های اول پیشرفت می شود و در ادامه هم باید همین گونه پیشرفتی را ادامه دهد. دیگر بار نزدیک می شوند. البته فشارآوری از جانب ورزشکار استریا زیاد می شود. این دو چهره سال گذشته در گرند اسلم باکو با هم رقابت کردند که با دو امتیازی وزری اونجا سومون محمد بیکov توانسته بود که این رقیب را شکست بدهد. حرکت های ادامه می‌یابد. حالت کار در زمین البته هنرنمایی سومون در پارکت بسیار هم خوب است و کوشش را ادامه می‌دهد. در رقابت گرند اسلم باکو در اول سومون محمد بیکov در مقابل این چهره طریق اوسوتوگاری امتیازی یوکو گرفته بود و بعدا کوشش کرد با اوکی اوتوشی امتیازی وزری را به دست آورد و سپس در اسیاکومی طریق تته شیهوگاتامه در اسیاکومی وزری دوم رو هم کسب کرد و با پیروزی رسید. اکنون کوشش‌های ادامه دارد و حرکت‌ها را باز هم سومون بیشتر میکند. برای جودوکاری 27 ساله تاجیکستان سومون محمد بیکov در صورت غالب آمدن این سومین نشان طلا از گرند اسلم ها می شود. شیدو برای برن فاشینگ. کوشش ها البته که بیشتر می شود. وقتی برای از کمربند داشتن سومون کوشش کرد و سومون برای او امکانیت نمیگذارد و بسیار هم هنرنمایی‌اش عالی است. در قهرمانی آسیا در سال 2026 سومون محمد بیکov اشتراک فعال نداشت تا مرحله نهایی راه یافت و برنده نشان نقره گردید. این نوبت اکنون باز هم کوشش ها
барои касби нишони тиллои гранд-слами душанбе идома дорад. ҳаракатҳо бисёр ҳам хуб аст. албатта барои рақиб ҳеҷ гуна имкониятро дар миён намегузорад. Сомон бозам идома медиҳанд. 1 дақиқаи дигар Сомонро мебояд ки ин пешсафиро нигоҳ дорад. кӯшиш аз ҷониби варзишгари Австрия. мухлисон акнун аз пирӯзӣ истиқбол мекунанд, чунки хело ҳам наздик аст. Сомон қадам ба қадам, сония ба сония наздик мешавад барои ба даст овардани нишони тилло. шидо барои Сомон нишон дода мешавад ҳеҷ боқӣ нест. акнун 10 сонияи дигар кӯшишҳо идома меёбад. Берн Фашин мехоҳад наздик гӯштин гирад ва вақт ба анҷом мерасаду Сомон аз пирӯзӣ истиқбол мекунад. муборак бошад. акнун нишони тиллои вазни то 81 килограмм ҳам насиби варзишгари мо мешавад. дафтгӯбиҳои президенти федератсияи ҷудои Тоҷикистон Исмоили Маҳмадзоир ҳам ба хотири ин пирӯзӣ аст ки аллакай бо 3 нишони тилло кишвари мо мавқеи худро миёни беҳтаринҳо дар душанбе гранд-слам 2026 мустаҳкам мекунад. сеюмин нишони тиллои гранд-сламҳо дар корномаи варзиши Сомон Маҳмадбеков. навишта мешавад. ба навоҳои такрорӣ таваҷҷӯҳ мекунед. бо ин ҳаракати анҷом дода Сомон Маҳмадбеков тавонист ки имтиёзи юко бигирад. ва то анҷоми вақт ин бартариро нигоҳ дошт ва тавонист ки шахси пирӯзӣ бичашаду нишони тилло насибаш гардад. муборак бошад. боз ҳам як нишони тиллои дигар ба мардуми сарбаланди Тоҷикистон аз гранд-слами душанбе 2026.